سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ مالک یوم الدین اياک نعبد و اياک نستعین. بسم اللہ الرحمن الرحیم. صلی اللہ علیہ وسلم. اللہم صلی علی صلوات پڑھو سرکار دے آتے. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. عبادت سمجھ کے سارے حضرات بلند آواز نال سلام. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. امام زمان علیہ الصلوۃ والسلام دی آمد و سلامتی واسطے بلند تر صلوات. من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند الصلوات. الحمد للہ رب العالمین, الصلاۃ والسلام علی اشرف الانبیاء مرسلین. بلند صلوات طیبین الطاہرین المعصومین وقال فی جانہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اچھی صلوات. رات پونج سجاد دیاں اکھیاں دی. بسم اللہ بسم اللہ. انہیں حق آ جی تسان اس میں لکھ واری آخا میں لکھ واری آخا. میری نوکری ہوئی ہے اتنا ذہن چ رکھنا ہے. چار سالاں دی ضعیفہ بہن. بسم اللہ میں تو پڑھ گیا ہاں. بسم اللہ. چویاں سالاں دا ضعیف پھر آئے اجائی سمجھنا ہی ہوئے چار سالان دی قیدن بھین. بسم اللہ. چویاں سالان دا قیدی بھرا آئے بھرا دیاں اکھی چورت بیٹھی ہے صاف کریں گے آدھی کیا بیٹھی ہے رات پونج سجاد دیاں اکھیاں دی. کیتا کام سن بھین سوال کیڑا سوال بھی بیا دیے نہ دور منگ دی. بسم اللہ بسم اللہ بسم اللہ. یہ حق کے مکان دے بند نہ دور منگ دی. شالا باقر جیوی من میں اجڑی دی. گال منگیا کیا ہے رو رو کیا دیے میں کو سر گھنوا دے
باب در. بسم اللہ بسم اللہ بسم اللہ. میں کون سار گھنوا دے باب در وجہ میڈا عابد بچوں محالے لب سنے رت بھری دہڑی چمکیا دیے ہون تھک پئی شام دیا قیدا لگی ویسا پیو دے. بسم اللہ بسم اللہ. میں کن سارے گھنوا دے بابے دا. بسم اللہ. ایک لفظ ہو رہا کھینچا میرے آقا تلیاں ٹیک کے اٹھے رات رو کیا دل بھین کوشش کرنا تینو بابے دا سر ملویں دا. اے لفظ سنے اس قدمہ تے ہاتھ لا کیا دیا اگر منت لیں دا ایک واری بہوان بے شک اوکھا اٹھے ایک واری بہوان ایک ہور سوال دا جواب دیتی وان میرے آقا بہ کے فرمائے نے پوچھ ہور کیا پوچھ دیئے چھوٹے چھوٹے ہاتھ جوڑ کیا دیئے ایو کچھ پوچھ دیا جڑے قیدی ہو کے شام آندے او جیندے وطن دے. بسم اللہ بسم اللہ. اس تو بڑا تھا میں صاحب کا لفظ کوئی نہیں. بسم اللہ بسم اللہ. میں لکھ واری آخا جڑے قیدی ہو کے شام آند او جیندے وطن تے ویندے بی بی آدھی یا ساری زندگی وچ قید خانے دے ہن اوکھی قید. دل ماتم کر لیں بی بی بھرا نا دیے جڑے قیدی مر زندان اونا کو کتھے ہن دفن. بسم اللہ بسم اللہ بسم اللہ. چوتھا فکر بہو اوکھا ہے جڑے قیدی مر زندان مجن اونا کو کتھے ہن دفان کریں دے رات بھری داڑی چمکیا دیے اونا کو کفن حکومت دین دی ہے یا وارث کفن. بسم اللہ مالک تہاڈی باجی پڑھا وات سارے ماتمی ازادار اجازت دیو بین جے سوال کیتا ہے بھرا دا جواب سنانا چا. مالک صاحب چار سالاں دی بین بھرا جواب کیڑا دیتا ہے اور رات وات پئیے سبار دے خالق دی. بسم اللہ. تے چوم بھین دا سر فرمین دے جین دے جین دے ہوں اون قیدی دا گھن میت وطن دے. بسم اللہ. رات رو کیا دن جین دا کوئی نا ہوئے حکو قبر سسان او مسافر ویچو دفن اند میتر ویچ رات رو کیا دن تو کفن دا پوچھ دیئے ایتا شامی ہل اے بعد مرن دے نہیں قیدی دے رسل. بسم اللہ. ایتا شامی ہل بسم اللہ بسم اللہ. مالک تہاڈی عبادت اپنی بارگاہ وچ منظور اور مقبول فرماوے. مالک اس گھر نو ہمیشہ آباد فرماوے.
بانیاں نے صفے آزاد مالک حاجات پورے فرماوے. میں نے جتنے بزرگ اس دنیا تو ٹر گئے خصوصاً بزرگ محمد حسین مالک انہوں نے درجات بلند فرماوے. مالک پھر پڑھ سو. اچھا جتنے بیمار ہیں بیمار کربلا دست کا مالک انہوں نے شفا کامل عطا. جڑے بے اولاد ہیں جناب اصغر دی اما دی جھولی اجڑن دست کا مالک انہوں نے یہ جھولیاں آباد فرما رہے. بانی آم دے بخت اقبال رزق مالک وسیع تر اضافہ فرما رہے. مالک اے ذکر ہمیشہ نصیب فرماوے. مالک ساڈے پردے والے وارث دا جل ظہور فرماوے. سڑے گناہ معاف فرماوے. سڑے وچ قوت پاوے جو بارویں دی قدم بوسی کر لویے زیارت کر لویے. جتھے جتھے میرے آقا حسین دے آزادار وستے مالک انہاں دا آپ تحفظ فرماوے. اج 19 رمضان دا دن ہے نا. اج دا دن ذہن وچ ہووے میں شان سوامنا چاہنا. پوری ربائی نہیں پہلے لفظ اتنے پوری توجہ چاہنا. عظیم مجمع جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے. مقصد پورا ہو گیا. بسم اللہ بسم اللہ بسم اللہ. جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے. پھر سنو جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے. یہ شاہ کی لحد نوح بنائے وہ علی ہے. یہ شاہ کی لحد نوح بنائے وہ علی ہے. یہ شعر کی ندرت نہیں تاریخی حقیقت. جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے. آؤ علی زندہ ہو سلامت رہو ہمیشہ آباد رہو. سلوات پڑھو تو میں قصیدہ سنوا. قصیدہ آواز کھولیں بھائی. عظیم مجمع سمجھدار مجمع مینو یقین میرا لفظ ضائع نہ ہو سی بلکہ بھی یقین رکھنا پہلے فکرے دیتے ساری گرمی تے تھکاوٹ کوڑے آندے ویڑے چونج پوسی. توجہ شرطے ممبر تے کھلو کے اعلان پیا کرنا خدا دی خدا آئی دے کم کار سا دسیں دا خدا ہے کریں دا علی. بسم اللہ بسم اللہ. ہاتھ اچھے بسم اللہ بسم اللہ. تو سانس رہو خدا دی خدا ہے کم کر سارے دسا دا خدا کریں دا
بسم اللہ بسم اللہ. میری امید تجھے آتا سونے رنگ نال سونے آنے سانی شیر سنا بڑا چانا اور اپنی ذاکری تناز نہیں کیوں جو ہے جھکن دی جائے ناز کرن دی جائے نہیں مگر اس ذکر دی طاقت تناز ہے ذکر چتنی طاقت ہے پورے مجمع چوں ایک بندہ اے سانی شیر سن کے پچا ونجے چپ کر ونجے میں توڑا کے سلام کرے سا مگر شرط ولائے اہلی رکھ دو گل میری ولال مینو یقین ہے سارے ولال موجود ہو میرے پاس ویک کسانی شیر سننا ہے خدا دی خدا روٹی پانی اے لنگر اے سب کچھ بنائندا خدا ہے بنائندا علی. بسم اللہ بسم اللہ بسم اللہ سارے رل کے یا علی یاد زندہ و سلامت رہو ہمیشہ آباد رہو. شیر سنا چاہنا دو لفظ آخنے ضروری ہیں شیر واسطے پہلا لفظ پیا دام مردہ بنا کے لیا پچا گئے ہو نا جنگ دا مجمع مردہ ہا نہیں بنا کے لیا آدلی آئلی جنازہ پڑھاؤ بڑی لمبی گل ہے میں شیر سناونا چاہنا صفاں بن گئی ہاں میرے آقا نے پوچھا ہے کیوں جو ضروری ہے جنازہ پڑھاون والے واسطے وارث تو اجازت لینا میرے آقا نے پوچھا ہے اس کا پیو کیڑا ہے ایک ودھے ہے آدھے میرا پترا مر گیا ہے پڑھاؤ جنازہ لفظ وعدہ پیا جس کی قیمت مل بھی نہیں سکتی جو تو بار بار کس میرا پترا مر گئے پڑھاؤ جنازہ میرے آقا فرمائے دل اجائیں وقت سوچ لے میں اہلیا. بسم اللہ بسم اللہ اے علی علی میں اہلیا ارے مر گئے تو تہاڈے کول آیا پڑھاؤ جنازہ اس ویلے میرے آقا فرمائے دل اگر تیری نے صلاح ہے پھر میں بھی پیادہ مر گیا. اولی الامر نے لفظ آکھن دے بعد جنازہ پڑھایا اتھے بھی ایک اعتراض ہوندا ہے او ختم کر کے شیر سناونا چاہنا کئی صاحب اعتراض کریں دل اگر مولا جنازہ پڑھایا تو تا بخشیا گیا ایڈا سوکھا نہیں بخشیونا ذمہ داری نہ لفظ پیادہ فقہ دیاں کتاباں پڑھ کے ویکھو پنج تکبیرن چار دعائیں ساڑی فقہ دے وچ نہیں ہے نا فقہ دیاں کتاباں چ لکھیو ہے پہلیاں ترائے دعائیں دے وچ میت دا ذکر نہیں ہوندا پوری توجہ چوتھی تے آخری دعا دے وچ میت دا ذکر ہوندا ہے اور چوتھی تے آخری دعا مومن واسطے ہو رہے منافق واسطے ہو بسم اللہ بسم اللہ. پڑھی گیا جنازہ انہیں اشارے کیتے ہو ہویا تا جواب دے ویا موٹے ہلائے نے علی تب اندے پہن اٹھی ویا سلیمان کولا کیا دے اس اج بھی نہیں اٹھی منا پوری توجہ میں شیر پہ سڑوائنا اس معاشر ہی نہیں اٹھی منا حیران ہو کیا دن آج تا نہیں پہ اٹھی دا معاشر ہی کیوں نہ اٹھی سی سلیمان نے جواب کیڑا دیتا ہے اے ہون مر گیا بسم اللہ بسم اللہ بسم اللہ. پوری توجہ آخری لفظ ہوتے اے ہن مر گیا تماشر دے وچ
نظام الہی دی تقسیم میں مریضا خدا ہے جویں دا علی یا علی یا زندہ و سلامت رہو. اتنا ہی وقت حکم دیتا ہے ازادار نے تھائی ممبر تے آ کے پڑھنا کچھ ہو رہا لیکن وہ حکم پورا کرے نا. سمجھے آپ سائیں قصیدے دا وقت نہیں. حکم ہی ہوئے میرے بزرگ پڑھ دے ہیں آلی سائن منگی ایک دعا بسم اللہ. میں دعا دے لفظ سنو آنے سمجھا ہے آپ کیڑی جاتے منگی ہاتھ دعا دے بلند کر کے آسمان دے پاسے ڈیک کے جڑی دعا آلی سائن منگی ہے سنو ہوا چا آ جاؤ. میرا بھائی مولا دا ذاکر اس دے آون نال مصائب نو نہیں فرق پاؤندا بلکہ وہ بھی مکانے شامل ہو سن. اور میری گل یاد ہے ہاتھ دعا دے بلند کر کے آسمان دے پاسے دیکھ کے آلی یا سین دعا کیڑی منگی ہے بی بی آجی آئے رب العزت میں زینب ہاں بسم اللہ اگو تنگ بازار دموڑے نا ٹور سنگ دیو پر ٹور پی ہاں میں کو دین تے دے دی بسم اللہ بسم اللہ نا ٹور سنگ دیو پر ٹور پی بسم اللہ میں کو دین تے دے لوڑے او نہیں اوف کیتی توڑے امت بجائے میں دے ویر دی لاش تے گوڑے دعا کیڑی ہے او کوئی غیر محرم وہ میں دے نال نہ بولے او دربار دے وہیں دو بسم اللہ بسم اللہ بسم اللہ ہاں کوئی غیر محرم میں تواڈے تے سوال کرے نا کوئی نہیں بولیا جے ویلے بھیڑ ودھی ہے چار سالاں دی معصومہ آلیا سین دا دامن پکڑ کے آ دیے اے مسلماناں دا شہر نہیں اے کلمہ نہیں پڑھ دے بی بی آدھی معصومہ پڑھ دین کلمہ معصومہ دی بات انہاں نوں پتا کوئی نہیں سر رسول دی آدھی بسم اللہ. اتنی دیر ہو گئی ہے ساڈے محمل کیوں رکے ہوئے ساڈا قافلہ کیوں رک ہوئے بی بی جڑا جواب دیتا ہے سناوا بی بی سر چمکیا دی ہے معصومہ ایک میں دے اکبر دیو بسم اللہ او بازار سجے دے بسم اللہ او جمع کر کے کل بسم اللہ بسم اللہ بسم اللہ بی بی آدھی قاتل میں دے اکبر دیو بسم اللہ بازار سجے دے پے زب کر کے کل بو ناراض نہیں ہونا حسین دے ناں تے دربار لویں
ਉਹ ਜਿਹੜਾ ਲੁੱਟਿਆ ਨੇ ਤਾਜ ਮੈਡੀ ਕੁਬਰ ਉਹ ਮਾਲ ਵੰਡੇਂਦੇ ਸਿਪਾ ਕਰਕੇ ਪੁੱਤਰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹੁਣ ਈਦ ਮਨੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇੱਕੋ ਲਫ਼ਜ਼ ਆ ਕੇ ਮਿੰਬਰ ਭਾਈਆਂ ਦੇ ਹਵਾਲੇ ਪਿਆ ਕਰ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਤੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਇਜਾਜ਼ਤ ਈਸਾਈ ਔਰਤਾਂ ਸ਼ੋਰ ਸੁਣਿਆ ਹੈ ਇੱਕ ਬੈਨ ਆਦੀਆਂ ਆਓ ਪਤਾ ਤਾਂ ਕਰੀਏ ਕੌਣ ਕਹਿੰਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਨੇ ਮਾਫ਼ੀ ਦੇ ਸਨ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਸਈਦਾਂ ਦਾ ਉਮਤੀ ਆ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਕੇ ਲਫ਼ਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਈਸਾਈ ਔਰਤਾਂ ਉੱਥੇ ਪਹੁੰਚਿਆ ਜੇ ਤੂੰ ਕਾਫਲਾ ਗੁਜ਼ਰ ਚੁੱਕਾ ਰਸ਼ ਡਿੱਠਾ ਨੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਸਵਾਲ ਕਰਕੇ ਆਦੀਆਂ ਮੁਸਲਮਾਨੋ ਅੱਜ ਤੁਹਾਡੀ ਕਿਹੜੀ ਈਦ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦਾ ਪਿਆ ਮੁਸਲਮਾਨ ਆਦੇ ਅੱਜ ਈਦ ਕੋਈ ਨਹੀਂ ਈਸਾਈ ਔਰਤਾਂ ਦੀਆਂ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾਰ ਕਿਉਂ ਸਜਿਓ ਫਾਖਰਾ ਲਿਬਾਸ ਕਿਉਂ ਪਾਏ ਹੋਏ ਨੇ ਇੱਕ ਈਸਾਈ ਔਰਤ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਟਕਰਾ ਮਾਰ ਕੇ ਜੀ ਇਹ ਵੀ ਦੱਸੋ ਬਾਜ਼ਾਰ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਖੂਨ ਕਿਉਂ ਲੱਗਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਇਤਨਾ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਈਸਾਈ ਔਰਤਾਂ ਕੀਤਾ ਸਵਾਲ ਮੁਸਲਮਾਨਾਂ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਅਸਾਂ ਕਬਰ ਚ ਰੋਣਾ ਮੁਸਲਮਾਨ ਆਦੇ ਨੇ ਇੱਥੋਂ ਲੰਘੀਆਂ ਖੁੱਲੇ ਹੋਏ ਸਰ ਦੇ ਵਾਲੇ